هندو برادري جي مذهبي ڏڻ ڏياري جي سلسلي ۾ نيٽي جيٽي تي شري لڪشمي نارائڻ مندر ۾ ديوالي جو پروگرام منعقد ڪيو ويو. ڪراچي انٽرنيشنل لائر فورم جي چيئرمين ناصر احمد ميڊيا سان ڳالهائيندي چيو ته سنڌ سميت پوري دنيا ۾ رهندڙ هندو برادري کي ديوالي جون لک لک واڌايون ڏيون ٿا. ديوالي جي ميلي ۾ سول سوسائٽي جي نمائندن، اقليتي اڳواڻن، وڪيلن سميت زندگي جي مختلف شعبن سان تعلق رکندڙ ماڻهن شرڪت ڪئي. ارجن مهاراج جي مندر پهچڻ تي نرملا ڪماري گلن جون پتيون نڇاور ڪيون. سنڌ پوليس براس بينڊ جي حوالدار محمد رمضان جي اڳواڻي ۾ ملي نغما ۽ خصوصي ڏياري جا گيت پيش ڪيا ويا. پروگرام ۾ سوامي نارائڻ مندر اسٽيٽ ٽرسٽ جو سيڪريٽري آنند راج هوتواڻي، مهراج وجي ڪمار، مشهور سک اڳواڻ سردار ديال سنگهه، نرگس صادق، شڪيلا مذهبي اسڪالر مولانا عبدالخالق، قاضي سراج جمشيد شرڪت ڪئي جن کي تحفا ۽ مٺايون پڻ ڏنيون ويون.